الله الرحمن الرحيم أو تقولوا يا داون وأي لو أن أنزل علينا الكتاب أرمان چې نازل شوی په موږ باندې کتاب لکنا خامخاو به موږ اهدا منهم ډیر په هدایت د دینا فقد جاءكم تاگی سر راغلیو تاسو ته بینة دلائل من ربکم نطرف درب تاسونا وهدن و هدایت و رحمت و رحمت فمن اظلمو سوک دلوی ظالم ممن داغ چانا کذبا بی آیات اللہ چه تکذیب کئی پا آیاتونو دا اللہ وصدف عنها او بندگی دا دینا سنجزی اللذین آزر دی چه پلب ورکو منگا کسانو تا یصدفونا چه بندگی عن آیاتنا دا آیاتونو زمانگنا سوء العذابی دنا کار عذاب بما کانو یصدفون وسبب داغی جدی بندگی هل ينظرون آیات انتظار کئی اللہ انتاتیوم الملائکتو مگر دا چرات لو کی دیتا ملائک او یاتی ربکا یا راتلو کی ربستا او یاتی بعض آیات ربکا یا راتلو کی بعضی نخید ربستا یوما باغرز بانی یاتی چراتلو کی بعض آیات ربکا بعضی نخید ربستا لا ينفع نفسا فیده بنوار که یو کس لرا ایمان و ایمان ده لم تکن آمنت من قبلو چه نیوی راوڑ ایمان مخکد دینا او کسبت فی ایمانیا خیرا او نیوی کڑی پا ایمان خپل کسی خلاص یا خیرن توبا یا خیرن نیک عمل قل انتظروا ورطو یا انتظار کوئی انا منتظرون یقینا من یو انتظار کون کی